اوچج مبارکی سبس کے رکھنے رحمت غلام نبی مبارکی رحمت اللہ تم سہل کری زم حساب وزن میزان ربس کرن زار استیچس کرن جمعہ دو زار برنچ سہل کری زم حساب وزن میزان سرات سن تار دی زم بانور ایمان گڈنک پٹھے شنس گنس یل میں مرن کو وقت روا یل میں امانت دارس امانت حوال کرن وقت وات میں کیا کہ سہل سک رات کر زم تھوی زم من یہ وقت کر زم سہل یہ گڑی کر زم سہل نٹ پر کے مسلمانہ نوگام کے مسلمانہ مہجور نگر کے مسلمانہ چھان پر کے مسلمانہ گام کت قصب کے مسلمانہ چونت مین چھن کتھی چونت مین دہل چھنا پر بنی مز چونت مین روتل چھنا پر بنی مز امی گڑی خطر و زارا پار کارن سہلت آسان آسنچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مہنی رب موت کی گمت سختی نشی مدد منگن محمد رسول اللہ موت کی گمت سختی نشی مدد منگن نبی آخر الزمان صلی اللہ علیہ فرموخ یہ خطرناک گڑی ام سات گس سہلت آسان کرن ذات ذل جلال حضرت اللہ مبارکی سبت سے ایک رکھنی رہے دبن سہل سک رات کر زم تھو زم منت بشارت رحمت چے از باغ جنت مہربان کر کے می گڑی سہل کا مگر ام پچم قبرے واس ال قبرے وال نے نیرن واپس یار دوست رشتہ دار اولاد نیرن واپس حساب چھم کون سی زنی حساب چھم ال حساب کون سی زنی چھ سل چھ سی تی لاینا تمن چھ سین کیرو منکرن ہندس جواب نکیرو منکرن ہندس جواب تھوم سا بت قدم قولو قرار کرتھم یہ منزل تے سہل تا آسان یا جماعت سار سانن والدین سہار ونن والست بودن والسان آمین یا رب العالمین مگر ام پت چھ بیا کھار ام پت گچھے میشر باپا آفتاب یس ونکنس دویتر لچھ میل چھ اس نش دور اللہ اکبر مگر یل آفتاب اس اکوئی میل پت کس حالت اس اللہ اکبر تریش تریش کرن ارک ارک گچھے مگر بسی کرن دارا پار نصیبا کوسرو کرزم مدر آب وچن خی رول ورا با جمل اصحاب یہ کیسے ون ستیو یہ کیسے بوزن ستیو تو اسل ام خطر دیز رول مربن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایماندارا مسلمانا چاہ کھوچ سے دنیا کھوچ جائے نہ کھوچ جائے مگر چکھوز چکھ ایماندار چکھوزی یہ کہ یہ من شیطان مریان من ذات ذل جلال حضرت اللہ